سائين السلام عليڪم يا علي مدد سائين هيء ڪهاڻي هڪ غريب شخص جي آ جنهن کي دل ۾ هڪڙي تمنا هئي ۽ چوندو وتندو هيو ته منهنجي شادي اڪبر بادشاهه جي وڏور نياڻي ڌيء سان ٿيندي. بهرحال هي چوندو رهيو. هڪڙي پوڙهي امڙ به هئي هن جي. هي ويچارو ڪاٺڙيون ڪري گذارو ڪندو هو. بهرحال هي هر ماڻهوء کي يا اهڙي حساب ڪتاب سان جٿي ڪٿي بس هن جي تمنا اها ئي هئي ته منهنجي شادي ٿيندي ته اڪبر بادشاهه جي ڌيء سان ٿيندي. وقت گذرندو رهيو، هي ڪاٺڙيون ڪري گذارو ڪندو رهيو. هڪڙو ڏينهن خدا جو هي قبرستان ۾ ويو، ڪاٺين جي ارادي سان ڪاٺيون ڪري چار رسي ڪهاڙي کڻي قبرستان ۾ ويو، هڪڙي قبر هجي، قبر مان هڪڙي گردن ٻاهر نڪتي انساني. هن گردن ڏٺي ٻاهر نڪتي قبر کان. اها هن کي ڏسي پهريان کلڻ لڳي، کلي کلي وري روئڻ لڳي، روئندي رهي. هن پڇيو ان گردن کان، انساني گردن ٻاهر هئي، هن پڇيو، تون ڀلا مون کي ڏسي کلين به ٿي وري روئين به ٿي، ان جي وجهه ڇا آهي؟ گردن هن کي جواب ڏنو، اي غريب شخص، هن جي وجهه هيء آهي، کلان انهيء ڪري ٿي، جو تون چوندو ٿو رهين، تنهنجي تمنا دل ۾ اها ئي آهي ته منهنجي اڪبر بادشاهه جي وڏور نياڻيء سان شادي ٿيندي. اها تنهنجي شادي ٿيندي انهيء سان. روئان انهيء ڪري ٿي ته اها تنهنجي شادي صرف هڪ رات جي لاء ٿيندي. ائين چئي هوء گردن جيڪا قبر ۾ غائب ٿي وئي، گم ٿي وئي. بهرحال هن ٻڌو، چيائين الائي ڇا ٿي چئي، شادي ٿيندي هڪڙي رات جي لاء، کلان ٿي وري روئان ٿي. بهرحال هن انهي سلسلي کي اتي ڇڏي، هي چڙهيو هڪڙي وڻ تي ڪاٺيون ڪرڻ لاء. وڻ تي مٿي چڙهيو، وڻ اڏاڻو اتئون. اڏامندو آيو، منزلون ماريندو آيو، وڻ اڏامندو آيو، وڃي اڪبر بادشاهه جي بادشاهيء ۾ لٿو. هن کي ڪا خبر چار به ڪونه هئي ته وڻ ڪٿئون جو ڪٿي اچي مون کي لاٿائين. اجنبي نئون ماڻهو وڻ بيٺو شهر جي ٻاهريون، بادشاهيء ٻاهريون لٿو. هي جوان لٿو غريب شخص، نئون ماڻهو، اڻ واقف، اڻ سڃاتل. هي رهيو گهمندو ڦرندو شهر جي ٻاهريون هيڏهون هوڏهون. اتي اڪبر بادشاهه جي نياڻي جي شادي ڪرائن پيا هڪ ڪاڻي سان. اک ڪو ڪاڻو هجي ڪو بادشاهه جو پٽ هجي اهو به امير ترين ماڻهو هجي. هوء راضي نه پئي ٿئي. انهيء واٺن کي ڪمدارن کي وزيرن کي چيو ته بابا هاڻ ڳالهه هيء آهي ته شهر ۾ وڃو پنهنجي بادشاهي ۾ وڃو ڏسو ڪو اجنبي ماڻهو ڪو هٿ اچي وڃيو ڪو نئون ماڻهو. انهيء کي هٿ ڪري وٺي اچو ته شادي واري رات اهو ئي سامهون ڏيون ٿا هن کي ڏيکاريون ٿا نياڻي کي شادي ٿي وئي ته ان کي صبح جو ئي گم ڪري ڇڏينداسين پوء مڙس ساڳو ئي ڏئي ڇڏينداسين ته تنهنجي هن سان شادي ٿي هئي اهو پلان تيار ڪري واٺا ڪمدار ڪاراوا هيڏي هوڏي رلي ڦلي ويا پوري بادشاهي ۾ هي غريب شخص به گهمندو ڦرندو اڻ ڄاتل سڃاتل ماڻهو نئون ماڻهو اجنبي گهمندو ڦرندو گهمندو ڦرندو انهن واٺن جي هٿ چڙهي ويو واٺن جي رخ چڙهي ويو واٺا هن کي وٺي آيا سڌو اڪبر بادشاهه وٽ چيائونس هي نئون ماڻهو اسان ڪڏهن پنهنجي بادشاهي ۾ هتي نه ڏٺو آهي توهان جي بادشاهي ۾ يا پنهنجي تر ۾ هن کي نه ڏٺو آهي. هن کان پڇا ڪئي هن بابا ڪٿون جي هن چيو مان الائي ڪٿون جو به آهيان هيئن مان هتي پهچي ويو آهيان هن چڪر سان ڪا خبر ئي ناهي. ڊڄي به پيو، لهرائي به پيو هر ڳالهه کان. بهرحال هن کي اڪبر بادشاهه چيو، بابا واٺن کي حڪم ڪيائين هن کي تيار ڪيو، بادشاهي لباس پارايو. هن کي چيائون ڳالهه اها آهي ته تنهنجي شادي ڪرايون ٿا منهنجي نياڻيء سان. بهرحال اهڙي حساب ڪتاب سان جو توکي هڪ رات صرف ان سان گذارڻي آ، بهرحال ان کي ٽچ به ناهي ڪرڻو. ڪمري ۾ ان سان هوندين، نه ڪجهه ڳالهائيندين، نه ٻولهائيندين، ڪجهه به نه، نه ته توکي ڦاهي ڏينداسين. صبح سان سوير ئي فجر جو توکي ڪڍي ڇڏينداسين ۽ جيڏانهن جو آهين تيڏي هليو وڃجانء. ڪا به گڙٻڙ ٿي يا ڪجهه به ٿيو، ڪهڙي به حساب ڪتاب جي ڪا شڪايت ٿي، توکي اسان ڦاهي ڏينداسين. ڊڄي پيو نئون ماڻهو اجنبي. هن چيو ٺيڪ آ سائين، هن کي لباس بادشاهي پارايون، شادي ڌوم ڌام سان ٿي وئي. بهرحال هن کي شهزادي ته ڇڏيائون اندر ڪمري ۾، شادي ٿي وئي. هڪڙي قسم جو ڌوڪو پيا ڪن. هن ڇا ڪيو، چپ چاپ هن کي ته ڊيڄاريو ويو، ڌمڪايو ويو. هي چپڙي ڪيون بس جيئن ستو پيو ستو پيو چپڙي ڪيون پاسو ورايو نه نهاري نه ڳالهائي بادشاهزادي سان. بادشاهزادي هن سان چيو تنهنجي توسان منهنجي شادي ٿي آهي نيڪا نه ڳالهائين ٿو نه ٻولهائين ٿو نه نهارين ٿو چڪر ڇا آهي ڳالهه ڇا آهي؟ چي بادشاهزادي مان توکي هڪڙي ڳالهه ٻڌايان شهزادي. شروع کان وٺي قصو ٻڌائينس مان پنهنجي الائي ڪهڙي به ڳوٺ ۾ بادشاهي ۾ هوس اتي مان ائين چوندو اڪبر بادشاهه جي ڌيء سان شادي ٿيندي منهنجي دلي تمنا هئي چوندو رهندو هوس منهنجي دل جي تمنا به آهي ڪاٺڙيون ڪندو آهيان امڙ آهي هڪڙي گذارڙو ڪندا آهيون پوء ڏينهن خدا جو هڪڙو اهڙو ٿيو، مان آيس قبرستان ۾ ڪاٺين جي ارادي سان هڪڙي قبر مان گردن نڪتي. انهيء چيو، مون کي ڏسي کلي به وري رني به، روئڻ به شروع ڪيائين. مان پڇيو ان گردن کان، اي گردن! تون مون کي ڏسي کلين به ٿي، انساني گردن نڪتي، مون کي ڏسي کلين به ٿي وري روئين به ٿي، چڪر ڇا آهي؟ انهيء ۾ چيو انهيء مون کي جواب ڏنو، وراڻيو، اي غريب شخص، تنهنجي دل جي تمنا اها آهي منهنجي شادي ٿيندي اڪبر بادشاهه جي نياڻي سان. ڪندس شادي ته ان سان ڪندس. ته تنهنجي شادي ان سان ٿيندي پر روئان انهيء ڪري ٿي صرف هڪ رات جي لاء. انهيء ڪري هوء گم ٿي وئي. مان وري پنهنجي وڻ تي چڙهي ويس. مان چيو ڪاٺيون ڪري وڃان، امڙ انتظار ۾ هوندي. وڃي گذارو پنهنجو ڪيان. وڻ تي چڙهيس ته وڻ اڏاڻو، وڻ اڏاڻو ته منزلون ماريندو. ڪا ڳالهه سمجهه ۾ ڪونه آئي، اچي هت لٿو آ توهان جي بادشاهي ۾. مان نئون ماڻهو اجنبي، مون کي وري پڪڙي آيا واٺا ڪمدار. وري هڪڙي بادشاهه هيئن ڳالهه ڪئي مون کي، هيئن پابند ڪيائين هر شيء کان، هر ڳالهه کان، ڪي هڪ رات جي لاء نه ته توکي ڦاهي ڏينداسين. تنهنجي شادي ڪرايون ٿا، مان پنهنجي نياڻي سان ڪرايان ٿو. صبح جو توکي اسان فجر جو ڪڍي ڇڏينداسين، جيڏانهن جو آهين تيڏي هليو وڃجانء. انهيء ڪري مان نه ڳالهايان ٿو، نه توهان ڏي نهاريان ٿو، نه توهان سان ڳالهايان ٿو، نه ڪچهري ڪيان ٿو. مان غريب ماڻهو، ٻيو پرديسي آهيان، اجنبي آهيان هن شهر ڳوٺ بادشاهي ۾. هن چيس، چلو اها ڳالهه آهي ته تون گهٻراء نه. هن انهن جي خدمت ڪئي، طعام وغيره جيڪو ڪجهه هيو، کارائي پياري، چيائين ڳالهه اها آهي، صحيح آ، اڪبر بادشاهه جي مان نياڻي آهيان، تنهنجي شادي ٿي وئي مون سان، هاڻي هيء منهنجي منڊري وٺ، هيء لڪائي ڇڏ. توکي جيئن تاڪيد ڪيو ويو آهي، جيئن پابند ڪيو ويو آهي، اهڙي حساب ڪتاب سان تون صبح سان نڪري وڃجانء، مان توکي پاڻهي ڳولي لهندم اچي. هن چيو ٺيڪ آ. اهو ٽائيم ٿي ويو فجر جو صبح جو سوير ٿي ويو باک ڦٽي. ڪمدار ڪاراوارن جو حڪم هيو بادشاهه جو هن کي ڪڍيون ٻاهر هن کي ڪڍي ائون هٿ ڪڍيون شهر کان ٻاهر ڪجهه انعام ڏئي بابا تون گم ٿي وڃ جيڏانهن جو هئين تيڏي وري جي بادشاهي ۾ نظر آئين توکي اسان ڦاهي ڏياري ڇڏينداسين ختم ڪري ڇڏينداسين. هي خوف کان وري ساڳيو ئي پاسو ڏيون هليو ويو ڏسي ته ساڳيو وڻ اتي بيٺو آ جتي وڻ هن کي لاٿو. انهيء وڻ تي چڙهي ويٺو وري وڻ اتان اڏاڻو. خدا جي قدرت آ. وري اڏاڻو منزلون ماريندو هلندو منزلون ماريندو وڻ اچي ساڳئي قبرستان ۾ لٿو. هي آيو گهر. ڪاٺيون ڪري گهر آيو. امڙ پڇيس پٽ سڄي رات ڪٿي گم هئين ڪاڏي ويهين؟ ماء کي ٽاري ڇڏيائين امان مان ڪيڏي محفل ۾ يا ڪٿي ويو هوس بس. اهڙو نمونو ڪري جيئن امان پريشان ٿيندي. اهڙي حساب ڪتاب سان وري ساڳيو ئي هن منڊي پنهنجي لڪائي رکي ڇڏي. هي پنهنجو حساب ڪتاب ساڳيو ئي ڪاٺيون ڪري ويچارو گذارو پيو ڪندو هو. هوڏو بادشاهزادي ڏينهن ٿيو، هن کي مڙس ڪاڻو ڏنو، چي، هي منهنجو مڙس ئي ناهي، منهنجي مڙس مون سان ڪچهري ڪئي.